وش اتک ئے۔ من آں شرف شاد، بلوچی کلاس ءِ، آن لائن کلاس ءِ ٹیچر آں۔ اے کلاس کہ رد ءُ بند دئیگ بیتگاں، اے بلوچی پلیٹ فارم ءِ نیمگ ءَ رد ءُ بند دئیگ بیتگاں۔ ءُ اے مئے سیمی کلاس ایں۔ نوں ما درکسہی لبزانک ءِ بابت ءَ گپ جنیں۔ نوں ما نان فکشن یا درکسہی لبزانک ءِ تہرانی بابت ءَ گپ جنیں۔ درکسہی لبزانک نبشتانک ءِ ہما تہر انت کہ آ راستیں واقعہ، مردم، پگر ءُ لیکہانی بابت ءَ گوں راستی، منطقی ءُ علمی رنگ ءَ نبشتہ کنگ بنت۔ کسہی لبزانک ہیالانی کسہ ءُ واقعہانی تہریں ءُ درکسہی لبزانک یا نان فکشن راست ءُ گواچنی پگر ءُ واقعہانی بابت ءَ انت۔ درکسہی لبزانک ءِ دو مزنیں بہر انت۔ یکے ساچشتی درکسہی لبزانک ءُ یکے علمی درکسہی لبزانک انت۔ ساچشتی درکسہی لبزانک بزاں کریئیٹو نان فکشن، ایشی ءِ تہا کستیں زندنامہ آں، بایوگرافی، آٹو بایوگرافی آں، سفرنامہ آں، بزاں ٹریولوگ یا ٹریول بک آں، چہرانک آں، پرسنل اسکیچ رائٹنگ آں، ریزمانک آں، پرسنل ایسے وڑیں تہر آں کہ ایشانی نویسگ ءِ وہد ءَ نبشتہ کار راستیں مردم ءُ واقعہانی بابت ءَ گپ کنگ ءِ وہد ءَ وتی مارشت ءُ ہیالاں ہم درانگاز کنت۔ درکسہی لبزانک ءِ دومی بہر کہ اکیڈمک نان فکشن گوشگ بیت، آئی تہا سائنسی، سیاسی، احوالکاری، تاریخی، فلسفی نبشتانک ءُ کتاب ہوار آں کہ اے علمی ءُ زانشتی تہر گوشگ باں۔ درکسہی لبزانک علمی ہم بی ءُ دلچسپ ہم بی، چہ ایشی ءَ وانوک زانت ءُ زانشت در براں، دنیا ءِ بابت ءَ سرپد باں۔ اے راستی، مشاہدہ ءُ گواچنی زندگی ءِ کتہ کاری ءُ تجربہاں دیما کاری۔ بلوچی درکسہی لبزانک ءِ پڑ ءَ بلوچی زبان، دود ءُ ربیدگ، بلوچی لبزانک ءِ بابت ءَ چہ بندات ءَ نبشتہ کنگ بوتگ۔ اے درگت ءَ بنداتی تاک ءُ مہتاکاں بلوچ ءِ تاریخ، دود ءُ ربیدگ ءُ بلوچی زبان ءِ نبشتانک گندگ بوت کناں۔ بنداتی زمانگ ءِ نبشتانکاں بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ کہ نز آورتگیں یک چاپ بوتگیں کتابے گچین نبشتانک یا گشین نبشتانک کہ صورت خان مری ءَ رد ءُ بند داتا، 1969 ءَ چاپ بوتا۔ ایشی ءِ تہا ہما تاک ءُ مہتاکانی بنداتی زمانگ ءِ نبشتانکاں کہ رد ءُ بند دیگ بوتگاں۔ چہ ایشاں ابید بلوچی زبان ءِ عاقبت صبا دشتیاری، بلوچی زبان ءُ ادب اسیر عبدالقادر شاہوانی، نوکیں بلوچی ردانک ءِ سفر طاہر حکیم ءُ بلوچ دین ءُ مذہب جان محمد دشتی ءِ، اے ہنچیں کتاباں کہ درکسہی نبشتانک نویسی ءِ پڑ ءَ گچینی کتاب گوشگ بوت کناں۔ درکسہی رجانک یک بہرے رجانکے۔ رجانک چوناہا کسہی ہم بی ءُ درکسہی ہم۔ ءُ یک زبانی ءِ مواداں دومی زبان ءَ کہ ترینگ باں یا ٹرانسلیٹ کنگ باں، آ رجانک گوشگ باں۔ رجانک ہر وڑیں نبشتانکے یا کتابے بوت کن، اے علمی فکشن، نان فکشن ءِ دوئینیں بی، ہمے وڑا علمی یا ساچشتی نکانے چہ یک زبانے ءَ دومی زبان ءَ رجانک کنگ بوت کن۔ ءُ رجانک ءِ وہد ءَ رجانکار جہد کنت کہ آئی ءِ گال ءُ گالرد چہ اصل زبان ءِ مواد یا نکان ءِ مانا ءُ کنٹیکسٹ ءَ ڈن مہ بنت۔ ءُ بنداتی زمانگ ءَ بلوچی آزمانک ءِ ہواری ءَ دری زبان ءَ رجانک کنگ ءِ میل ءُ رجحان ہم مزنیں کساسے ءَ گندگ بیت۔ اے درگت ءَ بلوچی ءِ کہ اولی زمانگ ءِ نبشتہ کاراں عبدالصمد امیری، عبداللہ جان جمالدینی، حکیم بلوچ، مراد ساحر ءُ ایدگراں چہ دگہ زباناں کہ ہما میان استمانی نبشتہ کاراں چو کہ چیخوف ایں، موپاساں ایں، میکسم گورکی، ٹالسٹائی، سارتر ءُ ایدگرانی آزمانک پہ بلوچی ءَ رجانک کتگاں ءُ بلوچی ءِ تاک ءُ ماہتاکاں شنگ کتگاں۔ بلوچی ءَ میان استمانی رجانک ءِ کہ لبزانک ءِ ہما تب ءُ میل انت انگت ءَ برجاہ انت۔ اے درگت ءَ بلوچی ءِ نبشتہ کار کہ ہستاں، ڈاکٹر عبدالصبور، ڈاکٹر علی دوست، غوث بخش صابر، ڈاکٹر فضل خالق، ڈاکٹر بیزن صبا، فدا احمد بلوچ، جمیل محراب ءُ دگہ بازیں ورناہاں اے پڑ ءَ جوانیں تخلیق ءُ ساچشت، آزمانک، کسمانک ءُ ناول بلوچی ءَ ترینتگ انت ءُ انگت ءَ اے کار برجاہ انت۔ درکسہی لبزانک ءِ یک پڑے نگد ایں یا کریٹیسزم ایں۔ نگد زندگی ءَ گوں ہمگرنچیں ءُ زندگی ءِ ہر تک ءُ پہنات ءَ ہمگرنچیں۔ نگد یک ازمے، چیزے ءِ بابت ءَ چمشانک دئیگ ءُ آئی ءِ شری ءُ نزوریانی چار ءُ تپاس کنگ ءِ عمل ءَ گوشاں۔ ازمی صورت ءَ آرٹ، لبزانک، تامر، زیمل ءِ کہ کار ءُ کرداں آہاں چار ءُ تپاس کنگ بی، آہانی جوانتریں دروشم نشان دئیگ باں۔ نگد سر ءُ سوج ءِ دروشم ءَ ہم بی، چار ءُ تپاس ءِ دروشم ءَ ہم بی ءُ چمشانک ءِ دروشم ءَ ہم بیت کت کن۔ لبزانک ءَ نگد گیشتر بنگپ، ساچشت ءِ کہ ہما ساچ ءُ ڈب ایں، آئی ءِ اسٹرکچر ایں یا دروشم ءُ زبان ایں، ہما کہ چیزاں آہاں چار ءُ تپاس کن، آہاں گیش ءُ گیوار کن، آہاں شری ءِ سرا چاریت ءُ ہرابیاں کہ ہستاں آہاں تک ءُ گیچن کن ءُ پدا ہما کہ ساچشت ایں آئی ءِ ازمی بستار ءُ باندات ءَ گیشینیت۔ ساچشت ءِ چارگ ءِ بازیں لیکہی ءُ پگری کالباں۔ چو کہ چاگردی، دپتری، نفسیاتی، فیمینزم و دگہ بازیں۔ بلوچی ءَ نگدی نبشتانکانی نبشتہ کنگ ءِ وہد و پاس کہ اگاں ما تاریخی حساب ءَ یا راجدپتری حساب ءَ چاریں گڑا ہما انت کہ بلوچی ءِ سئے بنداتی تاک اومان، بلوچی و الس چاپ بوتگاں۔ اولی نگدی کتاب کریم دشتی ءِ شرگداری انت کہ 1963 ءَ چاپ و شنگ بوتگ۔ بنداتی تاکبندانی نبشتانک غوث بخش صابر ءَ یک جاگہ کتگاں کہ بلوچی اکیڈمی ءَ 1997 ءَ چاپ و شنگ کتگاں۔ اے درگت ءَ عاقل خان مینگل ءِ کتاب لبزانکی ایرادگیری، گنی پرواز ءِ لبزانکی شرگداری، حکیم بلوچ ءِ لبزانک و شرگداری بلوچی اکیڈمی ءَ چاپ کتگاں و بلوچی نگد ءِ پڑا بنداتی کتاب زانگ باں۔ نوکیں زمانگ ءَ بلوچی ءِ تاک و تاکبند ءَ بازیں نگدی نبشتانک چاپ و شنگ بوہگا انت۔ واحد بزدار ءِ کتاب شاہیم، رحمان مراد ءِ برد، اے آر داد ءِ گپ روان کنت، نگد ءِ بابت ءَ علمی کتاباں کہ ایشاں بلوچی اکیڈمی ءَ چاپ کتگاں۔ درکسہی لبزانک ءِ دگہ یک بہرے سفرنامہ انت۔ سفرنامہ ٹریولوگ ہم گوشگ بیت و ٹریول بک ہم گوشگ بیت۔ اے ہما نبشتانکاں کہ نبشتہ کار وتی سفری حال احوالاں نبشتہ کنت۔ سفرنامہ نویسگ ءِ وہدا نبشتہ کار وتی وانوک ءَ نوکیں ہلک و میتگانی سیل و سواد کنائینگ ءِ ہواری ءَ وتی مشاہدہ و مطالعہ ہم ہوار گیجی۔ سفرنامہ لبزانکی درکسہی ردانک ءِ یک مزنیں بہرے، بلے بلوچی ءَ اے پڑا چوشیں جوانیں دیمروی نہ بوتگ۔ انگت ءَ سفرنامہانی بس چار و پنچ کتاب چاپ بوتگ کہ آہانی تہا دو منیر احمد بادینی ئیگ انت، آگہیں چمانی واب و بوسٹن ءِ آزمان کہ امریکہ ءِ سفرنامہاں۔ ہمے وڑا گنی پرواز ءِ وابانی دوار انت کہ سویڈن ءِ سفرنامہ انت، مریم سلیمان ءِ کتاب انت کہ بیا نوکیں راہے شوہاز کنیں۔ اے ہم امریکہ ءِ کہ آئی ءِ یادداشت و سفرنامہاں نبشتہ کتگاں۔ و دگہ یک کتابے کہ است ڈاکٹر نعمت اللہ گچکی ءِ شپجاہ و روچجاہ انت کہ آئی ءَ مختلفیں جاگہاں سفر کتگ و وتی سفرنامہ ءِ دروشم ءَ نبشتہ کتگاں۔ چریشی ءَ ابید مجاہد بلوچ ءِ کہ دردانی سفر گران انت دو بہر انت۔ ایشی ءِ تہا ہما جتا جتائیں مردمانی سفرنامہ انت کہ آہاں نبشتانک ءِ دروشم ءَ نبشتہ کتگاں و مجاہد بلوچ ءَ رد و بند داتگاں۔ سفرنامہ بس چیزے نبشتہ کنگ و آ ہم حقیقت ءَ پوریں سفرنامہ اے گوشگ بوت نہ کناں۔ ایشانی تہا چاپ بوتگیناں عبداللہ جان جمالدینی، عبدالصمد امیری، ابراہیم نگوری، عبدالحمید جمشیرزئی، عبدالحمید جمشیرزئی، منیر احمد بادینی، بیگ محمد بیگل و مقبول ہرنوار ءِ سفرنامہ ہواراں۔ چہ ایشاں بازینے انچین انت کہ مردماں وتی تر و تاب ءِ احوال نبشتہ کتگاں، بلے سفرنامہ ءِ ازمی لوٹاں دپ نہ وراں۔ ہمے وڑا بلوچی ءِ چندے انچیں سفرنامہ ہم شنگ بوتگ کہ آ ملک ءِ تہی یا بلوچستان ءِ میتگانی احوالاں۔ ناکو اسا ءِ وہدے کہ ما سرگپتیں و اسحاق رحیم ءِ گنج آباد ءِ کیچ و دگہ بازیں کتاباں کہ آ بلوچستان ءِ یا ملک ءِ تہی سفرنامہ آں، مردماں سفر کتگ و وتی احوال نبشتہ کتگاں۔ درکسہی لبزانک ءِ دگہ یک تہرے زندنامہ انت۔ زندنامہ ءَ بایوگرافی یا آٹو بایوگرافی ءَ گوشاں۔ لبزانک ءِ ہما تہر انت کہ ایشی ءِ وسیلہ ءَ یک مردمے ءِ زندگی ءِ واقعہ، سوب و بے سوبی نبشتہ کنگ باں۔ زندنامہ دو وڑیں باں، یکے ہمیش انت کہ یک مردمے وت وتی زندگی ءِ سرجمیں کسہ ءَ نبشتہ کن، ایشی ءَ انگریزی ءَ آٹو بایوگرافی گوشاں۔ دومی ہمیش انت کہ دگہ مردمے دگری ءِ زندگی ءِ احوال، آئی ءِ کار و کرد، آئی ءِ وانگ و زانگ و زند ءِ ہما پڑ ءَ آئی ءَ کار کتگ، اودا آئی ءِ کارانی بستار ءِ بابت ءَ نبشتہ کن، ایشی ءَ انگریزی ءَ بایوگرافی گوشاں۔ راجدپتری حساب ءَ بلوچی لبزانک ءِ اولی کہ زندنامہ ایں عبداللہ جان جمالدینی ءِ زندگی نامک انت کہ بلوچستان یونیورسٹی ءِ بلوچی ڈیپارٹمنٹ ءَ 2015 ءَ چاپ و شنگ کتگ۔ اے کتاب ءِ دو بہراں، اولی بہر ءَ کساس 60 تاکدیم ءِ زندنامہ انت کہ ماں آئی ءِ تہا عبداللہ جان جمالدینی ءَ وتی کسانی ءِ یات و ترانگ نبشتہ کتگاں و دومی بہر ءَ عبداللہ جان جمالدینی ءِ گلگداراں کہ آئی ءِ زندگی ءِ باروا کسانیں یک عکسے مئے دیما کاراں۔ دومی زندنامہ منیر احمد بادینی ئیگ انت کہ زندگانی نامک انت کہ اے 2018 ءَ چمگ ناصر آباد نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ ماں ایشی ءَ منیر احمد بادینی ءَ وتی کسانی ءَ داں ورنائی ءِ کسہ آورتگاں۔ بندات ءَ منیر بادینی ءَ وتی ودی بوگ، وتی لوگ، وتی مات پت، برات و گہارانی، وتی لوگ و جاگہ و میتگ ءِ کسہ آورتگاں۔ اے دوئیں زندنامہ سرجمیں زندنامہ نہ آں، پرچا کہ عبداللہ جان جمالدینی و منیر احمد بادینی ءَ ماں ایشانی تہا وتی زند ءِ بس لہتے تک و پہنات نبشتہ کتہ۔ سیمی سفرنامہ گنی پرواز ءِ یاتانی دریا چول جاں کہ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ چاپ بوتہ۔ اے یک کساسے ءَ سرجمیں زندنامہ گوشگ بیت کنت کہ ماں ایشی ءِ تہا گنی پرواز ءَ وتی کسانی ءَ بگر داں پیراں سری ءَ کہ ہما سرجمیں احوالاں گوشتگاں، و اے یک حسابے ءَ اے سرجمتریں، اولی سرجمتریں زندنامہ انت۔ درکسہی لبزانک ءِ دگہ یک بہرے چہرانک یا اسکیچ رائٹنگ انت۔ چہرانک یک مردمے ءِ بابت ءَ گوں گونڈگیری ءَ لبزانکی زبان ءَ نبشتہ نبشتہ کنگ بوتگیں نبشتانک ءَ گوشاں۔ ماں چہرانک ءَ یک مردمی ءِ گوں لبزاں عکس کشی کنگ بی، آئی ءِ بود و برکت و نابودی و نزانتکاری کہ ہستاں آ بیان کنگ باں۔ ماں چہرانک ءَ یک مردمے یا گوں مردمی ہمگرنچیں گپ و واقعہ دراج کشی و بدلا گونڈگیری ءَ گوں نبشتہ کنگ باں۔ چہرانک ءِ لبزانکی اثر ہم ہمیش انت کہ گونڈی ءَ یک مردمی ءِ شخصیت ءِ تک و پہنات بیان باں۔ چہرانک ءِ نویسگ ءَ نبشتہ کار گیشتر ندارہ کشی، مارشت و جوزگ ءَ بنگپ ءِ بنیاد ءَ محکمیں زانت و سرپدی ءَ گوں گپ جناں۔ زندنامہ اگاں گوں گونڈگیری ءَ بیان کنگ بی، گڑا چہرانک گوشگ بی۔ زندنامہ ءِ تہا یک مردمی ءِ ودی بوگ ءَ بگر داں گڈی ساہت ءَ آئی ءِ زند ءِ سرجمیں حال و احوال بیان کنگ باں، بلے چہرانک ءِ تہا گونڈگیری ءَ یک مردمی ءِ بابت ءَ گچینی واقعہ بیان کنگ باں۔ بزاں چہرانک یک کساسی ءَ کسانیں زندنامہے۔ بلوچی لبزانک ءَ چہرانک ءِ محکمیں رپشنگ نہ بوتہ کہ چہرانک ءِ نیت و ارادہ نویسگ بوتگاں۔ مردمانی بابت ءَ نبشتانک نویسگ بوتگ، بلے آہانی تہا چہرانک ءِ ازمی لوٹ و درشانداب موجود نہ آں۔ رستگیں نود ڈاکٹر فضل خالق ءِ کتاب ایں۔ ایشی ءِ تہا بازیں نبشتانک چہرانکاں گوں نزیکی کناں و اے کتاب بلوچی لبزانک ءَ چہرانک ءِ اول سری و بنداتی کارے گوشگ بوت کنت۔ بلے اے سرجمی ءَ چہرانکانی کتابے گوشگ بوت نہ کنت۔ گوں ہمیشی ءَ مئے کہ مرچیگیں اے کلاس ایں، اے ہلاس بوت۔ اگاں مرچیگیں ما کلاس ءَ وتیگ ءَ کنکلوڈ کنگ بلوٹیں، گڑا ما مرچی کلاس ءَ بلوچی لبزانک ءِ بابت ءَ وانت و ما وانت کہ بلوچی لبزانک ءِ بندات چہ کوہنیں شاعری و گیدی کسہاں بوتہ۔ ما بلوچی کوہنیں شاعری ءِ پجار و آئی ءِ تک و پہناتانی بابت ءَ وانت۔ ہمے وڑا ما نوکیں بلوچی شاعری ءِ بنگیج و ردوم ءِ بابت ءَ چندے بنکی گپ ونت انت۔ ما وانت کہ بلوچی ردانک ءِ لبزانک ءِ پڑا چی کار بیتہ، کجام تک و پہناتاں کار بوتہ و ما وانت کہ بلوچی ردانک ءِ درکسہی لبزانک، نان فکشن ءِ پڑا کجام کار بوتگاں۔ و ایشی ءَ ابید ما بلوچی لبزانک ءِ کہ ہما ڈلگ ڈلگیں بنگپ اتاں، آہانی سرا گوں گونڈگیری ءَ تران کنگ ءِ کوشش کو۔ ادا ما اے گپ ءَ ہم بگیشینیں کہ لبزانک یک مزنیں تہرے و لبزانک ءِ ہر تہر پدا وتی یک جتائیں بستارے داری، شاعری بی، فکشن بی، نان فکشن بی، آہاں اے گونڈیں کلاس تہا نزارگ مشکلیں، بلے ما جہد کتا کہ ہما کہ بنیادی گپاں گوں شما ادا آہانا شیئر بکنیں تاکہ شمئے کارا بیایاں۔ ایشی علاوہ کہ استے شمئے ہمے لبزانک ءِ باروا، لبزانک ءِ تہرانی بابتا، کسہی لبزانک ءِ، در کسہی لبزانک ءِ، شاعری ءِ بابتا اگاں شما گچینی نبشتانک ءَ وانگ لوٹیت، گڑا شما کرا کہ ہمے اسکرین ءَ لہتے کتاباں کہ ما آہاں ریکمنڈ کنیں پہ شما، ایشاں بچاریت، بوانیت، ایشانی توکا شمارا بازیں زانت و سرپدی رست کنت۔ تو ایشی ءَ ضرور بچارے و اگاں شمئے دستا بیت کن ایشی پکچر شاٹ بگرے و اے کتابانا وانگ کوشش بکنے۔ مئے کلاس ہمدا آسر بوت۔ اگاں شمئے کرا دگہ کسی ءَ را جستے جوابے ہستیں، گڑا اے مرچیگیں کہ کلاس ایشی باروا کنفیوژنے ہستیں، شما مارا جست کت کنے، ما کوشش کنیں کہ آہانا دور بکنیں۔ اے کلاس مرچیگیں ہلاس بی، پدا گڑا دیمتر انشاءاللہ چارمی کلاس بابت ما شما وانیں۔ بلوچی plate form YouTube channel. Balochi plate form YouTube channel.